ابا خیر ہے، ناشتہ نہیں وے ݙتا میکوں، تیری ذال اڄ ناشتہ نہیں ݙتا۔ ذال ہوسی تاں تیکوں ناشتہ ݙیسی؟ کیوں، کیا تھئے؟ ایݙے ݙیکھ، تالے نہیں ماریا کھڑے۔ کیا کیتا ای وت؟ او نو! اے ماریا کیوں وی نامرادا؟ اٹا ہئی کائنا، میں آکھے روٹی پکا ݙے، روٹی نہیں سی پکا ݙتی، آکھے سی اٹا کائنی، میں اوکوں ݙس سٹے، ہݨ او پیکے لڳی ڳئی ہے۔ توں ہٹا گھٹا ہیں، اللہ تعالیٰ تیکوں صحت ݙتی ہے، ونڄ کے لائن اچ لڳ پو، اتھاں گورنمنٹ اٹا ݙیندی پئی ہے، سستا اٹا ملدا پئے، اتھاں لائن اچ لڳ کے اٹا گھن آ۔ اے ابا، سویر دی نماز پڑھ کے ڳیا، لائن لڳا رہ ڳیا، تے انہیں کولوں کھڑا رہ ڳیا، جیڑھے ویلے میݙا وارا آئے تے اٹا ہی نہیں ملیا میکوں۔ شام تھی ڳیا، ولا ول آیا، اٹا ہی کائنا ہئی۔ ہݨ میݙی اڄ سدھی، میݙا پتر، میں ہاں شوگر دا مریض، میݙی شوگر تھیندی ویندی ہے لو۔ تیݙی رن ڄاݨے، توں ڄاݨ، تہاݙا تاں بھنڈݨ مکدا نہیں۔ میکوں شام تک اتھوں اٹا چاہیدا ہے، میں ٻیا کجھ نہیں ڄاݨدا۔ ابا ڳیا لائن، ساری ݙیہاڑ کھڑا رہ ڳیا۔ ہݨ میݙا ایندے کیا قصور ہے، میکوں ملیا جو کائنی۔ پیا تھک پوناں، میں وی انسان ہاں، ولا مالشی کوں 100 روپے ݙتے می، مالش کروائی می۔ ہݨ اٹے دے پیسے ہی کھٹ ڳئے، 550 بچ ڳئے۔ میݙا پتر، میݙی ڳالھ کن کھول کے سݨ گھن۔ اتھاں راہوݨے، ایں گھر اچ راہوݨے، جیوݨے، تاں شام تک توں میݙا اٹا گھن کے آسیں۔ میں ویندا پیاں، شام کوں اٹا گھن کے آویں، ٹھیک ہے؟ اے میݙا یار اسد پھوتی ہے، او کݙاں کمے آسی؟ پھوتاں دا مریندے، اڄ اوکوں ہی چیک کرینے آں، کمے آندے یا نہیں آندا۔ او اسد بھرا ہے، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ توں سݨا، تیݙے کیا حال ہے؟ میرا ٹھیک، توں سݨا، ٹھیک ہے؟ کیویں کیویں آیا ودے جانو خاں؟ اڄ اسد خان میکوں تیݙے ناں کم پئے ڳئے اڄ۔ اوئے حکم کر گودا، حکم کر۔ کم چھوٹے چھوٹے کم نہ ݙسے کر، وݙے وݙے کم ݙسے کر۔ حکم کر، تیݙا کیا کم کرݨے؟ میݙا کم ہے کہ اٹا گھنݨا ہے۔ اچھا۔ جی۔ کیا؟ اٹا؟ اٹا شٹا کائنی میاں، دعا کر، معاف کر، جان چھوڑ۔ میاں میݙی ڳالھ تاں سݨ، میں کوئی فقیر نہیں، میں پنݨ نہیں آیا کھڑا۔ توں جو پھوتاں مرینے، آہدے کوئی کم ہووے ساکوں ݙسایا کر۔ اڄ جتھوں اٹا ملدا پئے ساکوں گھنوا ݙے۔ اے میاں اٹا، اے رات ݙسیاں توں میکوں، اللہ دا بندہ، رات ترائے ملوں دے ڈیلر میݙے کولوں آئے ٻیٹھے ہن، رات کٹھے ٻیٹھے رہ ڳئے، چاہ شاہ پی، لئی سے تاش ماش کھیݙے ہیں۔ اے ہݨ تاں چل ڳئے، ختم تھی ڳئے میاں۔ چھوٹے موٹے کم نہ ݙسیا کرو میکوں، وݙے وݙے کم ݙسیا کرو۔ ڈالے شالے لواوݨے ہوون تاں لوا ݙیسوں، باقی ہک تھیلی دا کم نہیں تھیندا۔ مہربانی کر، ہک تاں میݙی ذال رسی ٻیٹھی ہے، پیکے ڳئی ہے، ہک تاں اتوں میݙا پیو سر کھاندے۔ میاں، ہک ڳالھ ہی ہے، تیݙی ذال رسی ٻیٹھی ہے۔ اے چھوڑ اوکوں پرے بھالا، تیݙی ݙوجھی شادی کرݨی ہے، کیڑھا نوجوان ہٹا کٹا ہے۔ کیوں تیݙی ݙوجھی شادی کروا ݙینے ہیں، کوئی مسئلہ ہی اے پھاسیا وی اٹا گھنا ݙے، میں تیکوں اے نہیں آکھیا میکوں رن گھنا ݙے۔ ہاں، کل میݙے کولوں اے سی آیا ودا ہئی، اڳیں او میکوں ملے، اوں آکھے یار اڳیں 15، 20 بندے کوں اٹا گھنا کے ݙتے وی، ہݨ میکوں کہیں بندے رو نہ بھیڄیں۔ ڳالھ اے سدھی، ہݨ ہک ادھ تھیلی تاں میݙے کولوں تھیندی نہیں وی۔ کوئی ٹرک ڈالا لواوݨے تاں ݙسو، باقی اے تھیلی شیلی والا کم میݙے ذمے نہ۔ پھوتیا توں تھیلی نہیں میں چوا ݙیندا، ٹرک کیݙو لوا ݙیسیں؟ اے پھوتیا اٹا تاں گھنوا نہیں ݙتا، میݙا ٹائم ضائع کیتے، ہݨ تاں میں ویندا پیاں۔ میݙا پتر، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، کیݙے ویندا پیا؟ ایݙے آ، میݙے کول آ، میݙے کول آ، ایݙو والا، ایݙو والا، ایݙو۔ ہاں بھائی، ایݙے آ۔ کیا ڈرامہ ہے تیݙا؟ جی ابا۔ تیکوں اٹے توں بھیڄا میں، توں اندروں آ کے وڑدا پئے۔ روٹی ہے، کھاسیں کیا؟ ڳیا میں اپݨے یار کولوں، میں کہ میکوں اٹا گھنا ݙتے، اوں اٹا نہیں گھنا ݙتا، نامراد نکتے۔ میݙا پتر، ہݨ تاں تھی آئیں توں اپݨے یار کولوں۔ میݙا ہک یار ہے، اوں میکوں آکھیا ہئی کہ کوئی کم پووے تاں میکوں ݙساویں۔ ہݨ اوندا پتہ کرینے ہیں۔ ابا، ایہو ڳالھ چا پہلے ݙسیاں، میں اوں مردار کولوں نہ ونڄاں۔ پتر، اے ڳالھ ایویں، ہݨ توں ہی تھݙا کھاں ہے، لیکن میکوں امید ہے کہ او میݙا یار میکوں اٹا ݙے ݙیسی۔ آؤ ڄلدے ہیں اتھائیں، اٹھی۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے بھرا۔ ملک صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ دعا ہے بھرا، تساں کیویں آوݨا تھئے؟ کݙݨ دے بعد نظرے ہو تساں؟ بس یار، تساں آہدے ہاوے روزانہ ساکوں۔ جی ہاں، جی ہاں۔ کہ کوئی کم پووے ساݙے لائق تاں ساکوں ݙسائے۔ جی ہاں، جی ہاں، آکھیا سے تہاکوں۔ اڄ ساکوں ایویں چھوٹا جیہاں تہاݙے لائق کم پئے ڳئے۔ جی ہاں۔ تے اساں ملک صاحب کولوں ونڄوں۔ کوئی مسئلہ ہی ہے بھرا، ہے تو ساݙا۔ اے کون ہے تہاݙا؟ بیٹا؟ میݙا پتر ہے، میݙا پتر ہے۔ ماشاءاللہ، حیاتی ہووے۔ شادی کیتی ہووے وچوں میں سݨیا؟ جی، اے شادی شدہ ہے، ٻال ٻچڑ دار ہے۔ ماشاءاللہ۔ ملک صاحب، ڳالھ ایویں ہے کہ تہاݙے کولوں اللہ تعالیٰ تہاکوں تریہہ ݙتی ہے۔ ماشاءاللہ، چنڳا بھلا داݨا پیا ہوسی تہاݙے کولوں۔ اساں آکھیا ونڄوں ملک صاحب کولوں ونڄوں پئے۔ ساکوں اٹے دا مسئلہ تاں ہے، تہاکوں پتہ ہے اڄ کل۔ تے ساکوں ہک ایویں داݨے دی ٻوری اگر عنایت فرماؤ چا، تاں دعا کریسوں۔ اے میݙا پتر وی دعا کریسی، میں دعا کریساں، ساݙے چھوٹے چھوٹے پوترے دعا کریسن۔ چوکھا داݨا پئے ساݙا۔ گودا پیا ہوسی، میں 500، 600 مݨ پیا ہوسی۔ ہاں۔ تے تساں آکھیا ہئی کہ مہانگا تھیسی تاں ولا وچیسوں، ہالی تاں نسے ݙیندے پئے۔ ہاں، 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 سچے لالا، جݙݨ مہانگا تھیسی اساں اݙݨ وچیسوں، ہالی ساݙا مول کائنی کہیں کوں ݙیوݨ دا، بھرا ہے۔ اچھا، دوزخ اچ ویسیں، دوزخ اچ۔ او ڄل، ڄل، ہر کوئی ایہو کم کیتی پئے، توں کون ہے؟ چھوٹی دوزخ اچ ویسیں، ٻیا وݙی اچ ویسیں۔ ملک صاحب، میݙے نبی سوہݨے حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، جیڑھا بندہ ذخیرہ اندوزی کریسی، کھاوݨ پیوݨ والی چیز کوں سٹاک کریسی نا، او کݙاہیں بشکیا نہ ویسی، نہ اوندی بخشش ہوسی۔ چاچا، توں بشکیا کنا ویسیں؟ میݙا پتر، ایں میکوں آکھیا ہئی بھئی زندگی اچ میکوں کوئی کم پووے تاں میݙے لائق حکم ہووے، میکوں ݙسائے۔ اڄ چلو پتہ لڳ ڳئے، ایکوں ازما گھدے سے، صحیح آہدن نا، کوئی کہیں دا نہیں۔ اچھا ملک صاحب، ساکوں ہݨ اجازت تھی ڳئی، اساں ویندے پئے ہیں۔ چلو، چلو۔ صحیح آہدا پیا ہے، اوندا پیو وی صحیح آہدا پیا ہے۔ نہیں نا، غریبیں کوں سݙوے نا۔ منشی اوئے، چوکھا داݨا پئے او ساݙا؟ 600 مݨ پئے۔ سارا چا غریبیں اچ ونڈ ݙے اڄ۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔